از بیسک بنیادی کسته نه، از گراوند، از گراس روٹ کسته، اونا مطلب کوچا، فارن کوچا دره. چرا که اونا پیسه دره، اونا مالی حالت شی بسیار زیاد خوب استه، اونا کسته از گراس روٹ کسته، اونا پلیر خو ره جور کده موره، اون ټیما خو ره جور کده موره. دیگه ظاهر همی قطر شد، ابوظبی شد، دبی شد، اینا بسیار کوریا، جاپان. کوریا، جاپان، اینا کسته بسیار خوب ټیم. کیپټن، مردم پاکستان تا کی متل کنه که پاکستان هم چند سال بعد کسته شاید کوالیفای بیتنه د ورلڈ کپ؟ امکان دره ای رقم؟ امکان خو دره، مگر افسوس کسته د ای ملک کسته بس اونمو اقربا پروری اگر نباشه، اگر مطلب خلوص اگر باشه د میچ نه، اگر د خلوص اینا چیز کنه، یک وقتا بود امی ایران ټیم شی میمد، از پاکستان ټیم 4-4، 5-5 گل مورد. د مین ایشیا که بود، امی تو چی بگم، امی کټ نیپال و مطلب امی سریلانکا و بھارت و انڈیا، امی قطر، دبی وغیره، ای ټیما د پیش پاکستان گیر نموکد. هر کدام از اینا از پاکستان ټیم 4-4 گل، 3-3 گل، 5-5 گل مخورد. ایران هم بھائی. ایران هم برده. د وقت قیوم خدا بیامرز که نقل می‌کرد، گفت بھائی ایران مو د 4-4، 5-5 گل مبردیم. حالا مو ایران که بھائی فوتبال چی قدر بار رفته که اون خود د ورلڈ کپ میسه. مگر د اینجی کسته مطلب بس مو بسیار مشکلات ده اینجی، بسیار مسائل زیاده. گراوند نداره، اگر بچه استه گراوند نیه، اگر گراوند استه بس اونجی بازی کردنی والا نیه. حالی پنجاب ای طرف استه که گراوند زیاده، بازی کردنی والا نیه. حالی د بلوچستان که اینجی مو صرف دمی علاقه مو اندازه بلگن دیگه یک یزدان خان اسکول. تو بیگا 4 بجه که 3 بجه تو یزدان خان اسکول بوری، د مین گراوند رای پای نیه. دیگه او بچه مو چطور بازی کنه، چطور؟ امو تر دیگه جای د پورا کوټه یک گراوند بازی نیه که گراوند نیه که مطلب آل پاکستان تورنمنت شونه. اینالی تازه مالی باغ کسته جور شده اور مالی باغ کسته اینالی مطلب امو قابل شده که مطلب یک آل پاکستان تورنمنت د میش تورنمنت شده بیتنه. باقی یک گراوند نیه. جایی که گراوند نباشه، تا یک پلیرا جایی مطلب بازی کدو نباشه، او پلیرا از کجا پیش میه؟ خو تو که قدر تو ریز مو امی رقم پیش موره، د بله ورلڈ کپ تبصره از مو جاری استه و د بله فوتبال پاکستان هم کسته کیپټن علی محمد صاحب گپ گفتک، توره گفتک. مو نیمسوم د اوری یک نورمند دوبیتی، بعد از او کسته مو شمو یک جای میشیم. مچید TV. TV. ناظرین محترم، دوبیتی را غزل را گوش کدین. خدا کنه که خوش شما آمده باشد. توخ کدین نوربند دوبیتی را. توری از مو د بلی ورلد کپ استه امشو و ورلد کپ را که اسپین برده، خود گون شم خبر دارین. دو میمون قدر توی از مو که قنجر از مو قتی استه که در او تبصره کده ری استه، کپتن علی محمد و کپتن سید طاهر آقا. تورای از مو د بلی ازی بوده که د منه پاکستان که استه سهولیات نیسته، گراوند صحیح نیسته، بازیگرا مشکلات قدر داره. از ای خاطر مو که استه یا پاکستان که استه خود خو د او مقام نرسنده که باید میرسنده. البته اینا رم گفته شده که ایران وری تیم یا از ایشین تیما که استه عموماً که استه از پیش پاکستان اونا باخته. باید ده پاکستان یک وقت فوتبال شی بسیار خوب بودک و امید امی ره داره، توقع امی ره داره که اگر حکومت دل دراستی کنه، سهولیات بده کلاڑیا را، جای جگه بده، از او بعد شده می‌تونه که شاید مو و تیم پاکستان هم که استه د یک مقام برسه. کپتن، د منه ورلد کپ که استه، امی ورلد کپ دو تیم آمده، یک د نام یوروگوای و پیروگوای. یوروگوای که استه می‌گفت بازیش بسیار خوب شده، اگر نه ابتدا هم از جای از اینا شده، اولنه ورلد کپ را اینا اهتمام شی کده و اولنه ورلد کپ را هم برده. بعد از او که استه بسیار مدتا گم بوده و اینی ورلد کپ که استه نو روی دروی آمده. بازی از این تیم چه رقم دیدین شما؟ اینا تمام که استه قد برازیل که استه نزدیک نزدیک برازیل. اینا قد برازیلین تیما که استه د اونجی مطلب اینا بسیار میچا بازی مونه. همیشه اینا مطلب برازیلین تیما شی، کلبا شی د اینجی مایه، د از اینا د اونجی مورن. همزو خاطر که استه اینا فوتبال از اینا بسیار زیاد خوب چیز شد. چه امی یوروگوای شد، پیروگوای شد، چیلی شد، امی دیگه مطلب دیگه اینا که استه قد برازیل که استه همیشه عموماً که نه قد برازیل اینا مطلب میچ بازی مونه. اور امو بالکل برازیلین استایل فوتبال از اینا استه. از این خاطر که استه مطلب فوتبال از اینا که استه بسیار امپروو شده، بسیار پیش رفته اور بسیار این دیگه هم پیش موره. یوروگوای، پیروگوای بسیار خوب زبردست تیم. کپتن، اصطلاح برازیلین استایل ای چه رقم بازی استه؟ اینا از خود مخصوص کو چیز داره؟ مطلب برازیلین استایل که استه بسیار لانگ پاسز بازی نمونه. اینا بسیار شارت پاسز بازی مونه. د شارت پاسز که استه ون تچ فوتبال، تو تچ فوتبال اینا بازی مونه که اینا مطلب تیما را خراب مونه. او تیما که ون تچ، تو تچ فوتبال بازی کدی نه، اونا دیوانه موشه که کی ره بگیرم. او ای ره میده، او ره میده، او ایران که او دو طرف دبل کنم، دو طرف دبل کنم. اونا بسیار تیما را اپسیت مونه. او تیما که اپسیت شد، برازیلین دیگه بسیار زبردست ون تچ، تو تچ فوتبال که استه مطلب اینم از برازیل استه دیگه. که مطلب اینا تیما اپسیت موشه، باز او بعد که استه تیما، باز اینا مطلب بله تیما کم تا مومنتا جور مونه و اسکور بدر مونه بله تیما. کپتن، شما دوران کوچنگ خو چه رقم، ون تچ قایل ازی هستین که برازیلین استایل است؟ ون تچ فوتبال. ون تچ فوتبال از تمام خوب است، بالکل. امی تر یعنی اسپین امی ون تچ بازی موکد، تو تچ. اونمو تر امو فوتبال برازیل ده می‌کد، اون فاینل برده. بالکل. کپتن، شما فیفا رفری مندین، اعزاز دارین، اولنه بلوچستان یا اولنه منی آزره که استه. رفری زیاد جنجال کدک د منی ورلد کپ. بسیاری تیما که استه، قبول داری نه؟ بسیار مستیک ها شد پیش رفری. اور ایتر مستیک ها که دیگه بسیار زیاد دیگه مطلب اون، اور خاص کر میچ انگلند و چیزا که استه، او بال که د مین لاین کراس کده گل موشه، از گل بدر موشه، او گلکیپر یک دم بال گرفته اور بسیار د جلدی او بال کلیر کد. ای مستیک ای مطلب از رفری بود، از رفری نه زیاد از لاینمن بود که بای وقت که مومنت د اینجی جور موشه، لاینمن باید د اون بالکل د مسید چیزا که استه لاست د اونجی خود برسنه. مگر از این خاطر که نرسین برادر، امو مستیک، امو هر دو رفری و لاینمن اونا را فارغ کدن د ورلد کپ که بای قدر کلان مستیک از برای خود یک تیم بای ورلد کپ کوالیفاینگ راوند مطلب اینا مطلب چی.